ڈی جی I S P R lieutenant general احمد شریف چوہدری ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءَ یک پندلی ءِ درچ ءَ ناشرکار جاگہ دئیگ بوتگ۔ خیبر پختونخوا ءَ ناشرکاری ءِ پژدر ءَ سیاسی گٹ جوڑ ایں، ایشی ءِ دیمپان کے پی کے ءِ مہلوک ایں۔ کے پی کے ءِ مہلوک ناشرکاری ءِ مقابلہ کنگ ءَ ایں، ناشرکاری ءَ سرجم ءَ ہلاس کنیں۔ D G I S P R lieutenant general احمد شریف چوہدری ءَ گوشتگ کہ نیشنل ایکشن پلان ءِ درستیں نکاتی سرا عمل نہ کنگ ءَ ناشرکاری گیش بوتگ۔ نیشنل ایکشن پلان ءِ یک نکتہ یے ہمے بوتگ کہ اے بابت ءَ بیانیہ جوڑ کنگ بہ بیت، بلے اے ہم کنگ نہ بوتگ، بلکنا ناشرکاراں مذاکرات ءِ گپ بوتگ۔ روکی سال ءِ واستہ امن ءِ نوبل انعام ءِ جار جنگ بوتگ۔ معزز ترین اعزاز نوبل انعام برائے امن 2025 وینیزویلا ءِ ماریا کوریانا مڈواچو ءَ وتی نام ءَ کتگ۔ نوبل کمیٹی ءَ گوشتگ کہ امن نوبل انعام وینیزویلا ءِ جمہوریت نواز راہشون ماریا نام ءَ بوتگ۔ ماریا کورینا آمریت ءَ چہ جمہوریت ءِ منصفانہ ءُ پرامن منتقلی ءِ جدوجہد ءِ سرا دئیگ بوتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ پشاور ءَ فیڈرل کانسٹیبلری ہیڈ کوارٹر ءِ تر ءُ تاب کتگ۔ ہمودا آئی ءِ سروکی ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ امن ءُ امان ءِ جاورحال ءِ جائزہ زورگ بوتگ۔ محسن نقوی ءَ گوشتگ کہ قیام امن ءِ ذمہ واری ءِ احسن طریقہ ءَ چہ ادائیگی ءِ واستہ فیڈرل کانسٹیبلری ءَ ہرچ وڑ ءَ مضبوط کنگ بہ بیت۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ اگاں من مروچی چہ وتی سیٹ ءَ استعفی بہ دیاں، پی ٹی I ءِ وجود ہلاس بیت۔ دوبر نوکیں گلے جوڑ کنگ کپیت۔ سپریم کورٹ ءَ ایشی ءِ واستہ یک چانسے داتگ، اگاں من دستکش بہ باں، منی جاگہ ءَ دگہ کس نامزد بوت نہ کنت۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءَ دہکان کاراں دہکان ءِ مناسب ریٹ نہ رسگ ءَ مزن دگ ءِ سرا نندانک جتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں بگاری کنال ننداک جتگ۔ خصوصی مردماں وتی مطالبات ءِ حق ءَ پریس کلب ءِ ڈن ءَ زہرشانی ءُ نعرہ بازی کتگ۔ مظاہرین ءَ گوشتگ کہ گوستگیں 5 سال ءَ چہ بیت المال ءَ وظیفہ دئیگ نہ بوتگ۔ امریکہ ءَ ایرانی تیل گرگ ءِ سبب ءَ چین ءَ گوں سیادی کنوکیں یک آئل ریفائنری، 100 مردم ءُ کمپنیانی سرا بندش جتگ۔ درملکی میڈیا ءِ ردا امریکی وزارت خزانہ ءَ شینڈونگ جن پنگ پیٹرولیم کیمیکل گروپ ءِ سرا بندش جتگ۔ امریکی وزارت خزانہ ءِ نیمگ ءَ چہ اے بہتام جنگ بوتگ کہ ایران آئل نیٹ ورک ءَ ایران ءِ ایٹمی ءُ میزائلی پروگرام ءِ واستہ فنڈز دات۔ اسرائیلی حکومت ءَ غزہ جنگ بندی ءُ یرغمالیانی تبادلہ ءِ معاہدہ ءِ منظوری داتگ۔ درملکی میڈیا ءِ ردا غزہ ءَ امن منصوبہ ءِ منظوری ءِ واستہ اسرائیلی حکومت ءِ کابینہ ءِ دیوانے بوتگ۔ منصوبہ ءِ منظوری بوگ ءِ ہمراہی ءَ جنگ بندی نوں موثر بیت۔ امریکی حکام ءِ ردا غزہ ءَ مشترکہ ٹاسک فورس ءِ ردا 200 اہلکار تعینات بنت۔ نوابزادہ حاجی لشکری رئیسانی ءَ مائنز اینڈ منرلز ایکٹ ءِ ہلاف بلوچستان ہائی کورٹ ءَ دگہ یک آئینی درخواستے جم داتگ۔ حاجی لشکری رئیسانی ءَ رسانکدار ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ مائنز اینڈ منرلز ایکٹ ءِ سرا عمل درآمد ایگزیکٹو آرڈر ءِ وسیلگ ءَ دارگ بوتگ، بلے بلوچستان ءِ مہلوک اے نظام ءِ سرا ہچ وڑا بیسہ کت نہ کنت۔ خضدار ءِ دمگ باغبان ءَ چہ کمی روچ پیسر گار ءُ بیگواہ بوؤکیں یتیم جنک عائشہ زہری لیویز فورسز ءَ سوبمندی کاروائی ءَ پد بازیاب کنائینتگ۔ مغوی جنک زہری ءِ دمگ ءَ یک چیریں آپریشنے ءِ نیام ءَ بازیاب کنائینگ بوتگ۔ عائشہ زہری ءِ گمشدگی ءِ سرا لواحقیناں زہرشانی کنان ءَ قومی شاہراہ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ پریس کلب خضدار ءَ یک پریس کانفرنس ءِ وسیلہ ءَ ویل ءِ سرا شدید تحفظات ءِ درشان کتگ۔ کراچی یونیورسٹی ءَ بس ءَ ایر آیگ ءِ وہد ءَ زالبولیں نودربرے کپتگ ءُ بیران بوتگ۔ نودربر کراچی یونیورسٹی ءِ بس ءَ سوار بوتگ۔ ویل ءَ آماچ بوتگیں نودربر ءَ ہسپتال ءَ برگ بوتگ، بلے آ بیران بوتگ۔ سوشل ورک ءِ نودربر انیکا سید یونیورسٹی ءِ توک ءَ بس ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی ملک ءِ جتائیں بہراں موسم ہشک، چوشکہ کوہی دمگاں شپ ءُ سہب ءِ وہدا موسم سرد بیت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک بیت۔ خیبر پختونخوا، کشمیر ءُ گلگت بلتستان ءَ معطل جزوی ابر آلود بوگ ءَ ابید دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور بیت۔ ہمے وڑ ءَ اسلام آباد ءُ آئی ءِ کش گور ءِ دمگاں موسم سرد بیت۔ کلات ءِ دمگ رئیس دو شادیزئی ءَ مسیت ءِ توکا تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مرد مسیت ءِ بانگو بوتگ۔ آ ناشناسیں مردمانی تیرگواری ءَ بیران بوتگ۔ سیکورٹی فورسز ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ ضلع اوکرزئی ءِ دمگ جمال مائی ءَ آپریشن کنان ءَ 30 بھارتی سرپرست فتنۃ الخوارج ءَ جہنم وصل کتگ۔ I S P R ءِ ردا دو نیمگی تیرگواری ءَ 30 بھارتی سرپرست یافتہ خوارج جہنم وصل کنگ بوتگ۔ اے سوبمندیں آپریشن ناشرکارانی ناپاک ارش ءِ بدل کنگ بوتگ۔ اورکزئی ءَ ویل ءَ ہوار ناشرکارانی ہلاف پسئی کاروائی برجاہ انت۔